بلوچستان نا پنیا ادیب قلمکار اور شالنا دھرتی تن تعلق تخو کا خواجہ استاد سلام صابر نا اعزازٹ جالاوان نا ڈغار زیدی ٹی جالاوان ادبی کچاری خزدار نا کابینہ نا سنگتاک محفل مشاعرس التسر ہراٹی بھاس شاعراک بخش حلکر محفل مشاعرٹی بخش حلوکا شاعرات ٹی زیدی نا دھرتی تن تعلق تخو کا پنیا ادیب محترم حیات دلسوز، محترم حفیظ خاکسار، سلام شاکر، جالاوان ادبی کچاری نا سرپرست محترم علی شیر ناز براوی، صدر اشرف ادیب مہر براوی، خلیل شہزاد، انور بلسم، طاہر ایاز فاروقی، الطاف صدیقی، سکندر شاہین، جلیل جواہر، عصمت زیب، سعید صابر اور ایلوف شامل اسر زندنا مرگنا رواج ارسل کرین گیرام خلقنا تینا نے گبان مرورے گڑا ہراتن تیم پتین نن مرون مہر ہتورے گڑا ہراتن مقاطعین سوری good thank you اوکے یہ لطف براوی یوسف عمر و ملامت نا تھر و دستات صدری و سلامت ریرے ارانا زینت لما نمانت تشیفان جنت لما کشارت اینو ہم کوکار بسک کشارت اینو ہم کوکار بسک زکات انکار مس میجدار چھڑانے قیمت میں رو محبت نہ دڑانے بندگی پیدا کرے رب بندگی نہ خاطران بندگی پیدا کرے رب بندگی نہ خاطران نی گناتے فی درے نس بڈفے نس بندگی اے زمانہ انت سکن بھلفے نس بندگی میدان نرنگے نن تینکن خطا جانا غازی یا شہید ننتینا بکا جانا کنا علم تاریخ اور کنا ننا کے کردار زیبا ہے ایلو تا مائل ماری تا گدام گندار زیبا ہے نا پناٹی گلا کپر ساکنا استانے ایتنا دپر ساکنا درمان تپاک دارو مصر ناسور ادا درمان تپاک دارو مصر ناسور ادا مس جوڑ بیمار فدید مستوبینا گناہ اوفتا ثواب چانا کرا کدا کا مشیر کرا محفل مشاعرہ نا گڈی کو رنگٹی مہمان خاص محترم سلام صابر اسٹیجا تران کرسا پارے کہ جالاوان نا ڈغارا بھاز پنیو ادیب گدرینگانو اوت پارے کہ دائس کا ہم جالاوان ادیب و قلم کاراتا ہچو کمی صف جالاوان نا دھرتی ہر وقت تینٹ ادیب پیدا کرنے بیر ورناغا شاعر و ادیباتی حوصلنا ضرورت ہے اس تو ہوگا نکن تو گپ کریں گے اس تو ہوگا نکن تو گپ کریں گے زیبا رخسار تینا ٹپ کریں گے اس تو ہوگا نکن تو گپ کریں گے زیبا رخسار تینا ٹپ کریں گے اشانور تو اوارنن استتینا اشانور تو اوارنن استتینا چراغنا مثلٹی رپ رپ کریں گے اشان اور تو اوارنن استتینا چراغنا مثلٹی رپ رپ کریں گے بونارز کریں بطر استے اشا اینو کراؤ بطر استے اشا اینو کراؤ خڑین کا تھا فوٹوز واٹس اپ کریں گے بونارز کریں اونا خمتے ٹی انین کپرے اونا خمتے ٹی انین کپرے ہی خڑین کچھے رہے میک اپ کریں گے زیبا رخسار تینا ٹپ کریں گے مختار دی ان پاکستان او صابر سلامنا ان پاکستان او صابر سلامنا دا شہرٹ کوش تینا چپ کرینی اس تو ہوگا نکن تو رپورٹ مہر براوی ٹی وی زیدی بلوچستان